کجھ نہیں کرݨا۔ علی ولی اللہ تے سمجھوتہ نہ کرو۔ چاہے جان چلی جاوے، چاہے دنیا دشمن ہو جاوے، چاہے ٻولݨ والے کجھ آہدے رہون، لیکن اپݨے امام نال اپݨے سلسلے نوں منقطع نہ کرو۔ کیونکہ اس علی ولی اللہ واسطے بڑیاں رلیاں بازاراں چلیاں۔ اس علی ولی اللہ واسطے بڑیاں قربانیاں ݙتیاں زہرا دیاں۔ اس علی ولی اللہ دی اتنی دشمنی ہوئی ہے کہ دھیاں دیاں قبراں دھیاں نال نہیں رلیاں۔ میں ہݨے ملک صاحب کوں آکھاں، نجم حسن صاحب کوں آکھاں کہ میں اپݨا آبائی قبرستان ݙکھاؤ۔ تے ہک جاہ تے کھلو کے سب ݙس ݙیسن، او ساݙے دادے دی قبر ہے، او نانے دی قبر ہے، او فلاں دی قبر ہے، او فلاں دی قبر ہے۔ ہک واری بے بس سارے ہائے کر ݙینا جیڑھی جاہ تے ٻیٹھے کھلوتے ہو۔ آپ اندازہ کرو، پیو نجف اچ ہے تے دھی لاہور اچ ستی ہے۔ واہ واہ، واہ واہ، ذری منسوب ہے میری سائیڈ دے نال۔ سید ہائے نہ کرن تاں کون کریسی؟ ماں جنت البقیع، بابا نجف، بھرا کربلا، ہک دھی شام۔ اڳلا میں لالا تھا، جیڑھا زواری کر آیا ہے نا، اس دی ہائے تاں ضرور آ جاسی، ٻیا وی معرفت نال ہائے کر لیسی۔ تسی جتنا سفر جہازاں تے کیتا ہے نا، اے علی دیاں دھیاں پیدل چل کے کیتا۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، واہ تنہا نہیں کیتا، کہیں پاسے پتراں دے قاتل، کہیں پاسے ویراں دے قاتل۔ ایک اور دعا منگنا میرے بھائیو، میرا اللہ، شالا کسے ماں دے پتر، اور اڳلیاں مجلساں جیڑھی بچ ڳئی، فضائل بھی ہوسی، لیکن مصائب زیادہ کوشش کرساں پڑھیا جاوے، کیونکہ جیڑھی شہزادی شام وچوں آندے نا، میری ڈیوٹی مصائب دی ہے، تو فضائل بڑی محبت ہی پڑھ جانا، مصائب دی ڈیوٹی ہے، عشق بھی مصائب نال ہی ہے۔ اے پھر حالات حاضرہ ویکھاں تے پھر جواناں دے علم دے تھوڑے جے اضافے واسطے دو چار ڳلاں کر ݙینا۔ روندا او جیندا کوئی نقصان ہووے۔ میں دعا منگدا، میرا اللہ، شالا کسی ماں دے پتر گم نہ ہو جاون۔ میں دعا منگی ہے، بڑی ہائے نکل ڳئی۔ اللہ، شالا کسی ماں دے پتر گم نہ ہو جاون۔ یا خالی جس دے پتر، اللہ نہ کرے، اللہ نہ کرے، شالا تہاݙے پتراں نوں گرم ہوا نہ لڳے۔ لیکن آخر اے ݙیہاڑا ݙیݨے ہک ݙینہہ، مݨاں مݨ مٹی تے کہاݨی، تصویر ختم، ہر شے ختم۔ لیکن مومن دا انتقال ہے، لیکن دنیا دا سلسلہ ختم ہو ویسی۔ آخر مرنا ہے، پتر ٹر جاوے نا، ماں سال روسی، کوئی تاں ماں ساری زندگی روسی۔ سال دو سال، دو سال تاں برادری چ ٻہہ کے رو لیندی ہے، لیکن بعد وچ ساری زندگی لک لک کے روسی۔ آخر ماں نوں سکون صبر کجھ آ ہی جاندا ہے، دنیا دا ہور دھیاں پتراں نال ویکھ مل کے۔ جس ماں دے بیٹے گم ہو جاون نا، اس دا کلیجہ نہیں ٹھردا۔ ساری اولاد سامݨے جاوے نا، اچھی کے چارپائی تے ٻہہ جاندی ہے۔ او میں صدقے، دھیاں پچھدی ہن، اماں نندر نہ آئی؟ آہدی اللہ ڄاݨے، کسے کھاݨا ݙتا ہوسی۔ ہائے کر ݙیویں، ہائے کر ݙیویں، جو میں نہیں پڑھ رہیا، او پڑھ رہیا۔ او میں صدقے ہو جاواں۔ بھلا انہیں بزرگاں دا جملہ پڑھ کے میں پہلے بہن دی ابتدا کراں۔ قسمت عباس دی بھیݨ دی، جیڑھی پتراں نوں لبھدی لبھدی لاہور وچ آ ڳئی۔ جزاک اللہ، جزاک اللہ۔ 5 محرم دی رات ہے، چند راتاں دا مہمان ہے۔ کوئی مشکل بݨ جاوے، کوئی مشکل۔ میں شہزادی دی درگاہ جدوں بھی ڳیا، جدوں بھی ڳیا، جو منگیا ملیا، جو منگیا ملیا۔ قاضی سئیں ولایا بھی، تسی ڳئے کرو، جدوں تہانوں مشکل آ جاوے، کوئی مرض ایسے اللہ پناہ دے مبتلا ہو جاوے یا کوئی مریض ایسا ہووے، تو ایک باری سئیں کول لے، سئیں دی چوکھٹ تے رکھ ݙیو۔ ہائے کر کرو، نال مکان ݙتی کرو۔ سئیں نوں، سئیں دے دے پتراں دا واسطہ ݙتا کرو۔ تے جے وت وی شفاعت ہوندی پئی ہووے نا، علماں دے بھرا دا واسطہ ݙتا کرو۔ واہ بھائی، واسطہ ݙے کے جے تیری ہائے نکل ڳئی تاں دعا قبول ہو ڳئی۔ میں صدقے ہو جاواں۔ ہک ہور دعا کر لواں جی، سارے میرے نال ہو جی۔ ہک ہور دعا ہے ملک صاحب، شالا کسی ماں دے پتراں نوں چھوٹی عمر اچ قید نہ نبھاݨی پئے جاوے۔ میں صدقے ہو جاواں، میں صدقے ہو جاواں۔ جیل خانہ جات دے اندر اڄ بھی ایسے شعبے ہیں جتھے کم سن قیدی ہے، کم سن قیدی موجود ہے۔ تو ماں دی زندگی اوکھی ہو جاندی۔ تو جس جوڑی نوں اڄ تسی رووݨ آئے ہو، کل جیندے بابے نوں روندے رہے ہو، اے تاریخ لکھدی ہے پورا سال قید رہے۔ ارے، مہربانی جیندی ہائے سال تے نکلی ہے۔ اچھا، جیندی ہائے نہیں نکلی، میں عمر ݙس ݙیواں تاکہ سارے ہائے کرو۔ چھوٹے دی عمر 6.5 سال ہے۔ آ میری سائیں، آ میری سائیں، نہ مکان۔ تے وݙے دی عمر 7.5 سال ہے۔ پورے سال دی قید، تے سال دی قید دے بعد مشکور نوں پتہ لڳا بھئی اے خاندان تطہیر ہے، مسلم دے بیٹے۔ تو مشکور نے دروازے کھول ݙتے۔ شام دے ٹائم پیا تے دل تے ٹر جا۔ عید دی رات ہے، کھانا پینا جان نہ رہیا، ہور بندہ موجود کوئی نہ، تے خود آ کے آکھیا تے پھر اس دشمنی تے پتہ لڳیا بھئی اے تاں خاندان تطہیر ہے تے مسلم دے ٻال، منہ تے ماتم کیتا۔ ݙوہاں بچیاں نوں آکھیا، اپݨے پیر چا کے نہ ہک واری میرے اس رخسارے تے لاؤ۔ بس اس رخسارے تے دروازے کھولے، میں وینٹ کروں، دروازے کھولا کے اندر جتھے دل لاوے ٹر جاؤ۔ اب تہاݙے استقلال دے درین قربان کراں۔ محمد بن مسلم حسین دا وݙا شہزادہ استقلال وکر سال دی قید کھا ڳئی ہے، ہݙیاں دے پنجرے آن بچے، چن جیہے ملوک دے چہرے تے چمکدے ہن۔ نکے نکے اپݨا مشکور دے موڈھے تے رکھ کے آہدے، سانوں جو آزاد کرنا ہے، ابن زیاد تینوں قتل کرا ݙیسی۔ منہ تے پٹ کے آہدا ہے، میں اپݨا قتل منظور ہے، میں تہاݙی دادی دے ویݨ نہیں سݨ سڳدا۔ ہر روز رات نوں میرے ویڑھے چ برقع پوش بی بی مہرا، جیڑھی کن اچ ٻہہ کے ویݨ کر کے آہدی ہے، رل ڳئی آں نبی دی۔ واہ واہ، واہ واہ۔ یہ ہزار واری آکھیا، میں نوکر واہ واہ۔ جیندے دل آوے ٹر جا۔ سادات، سادات، دروازہ کھلا۔ کوفہ دیاں ڳلیاں وچ رلدے ودے آئے۔ 37 کلومیٹر دے اندر ہئی پورے کوفے دی آبادی، ہݨ تاں سائیں دی بددعا نال برباد ہو کے تھوڑا جیہا رہ ڳیا۔ صرف او جائیں باقی ہے جتھے سیداں دے قدم ہن تے نویں تعمیرات ہن۔ قدیم کوفہ سارا برباد ہو ڳیا، سائیں بددعا کیتی ہے۔ کوفہ والے علی دی دھی بی بی نے بددعا کیتی۔ ساری رات رلدے رہے۔ حارث دے گھر کیوں آئے؟ آؤ ہک ماتم کر لویے۔ ڄاݨدے ہو نا، حارث دی زوجہ محبہ ہئی۔ اے قرآن پئی پڑھدی ہئی تے جوڑی بوہے تے گزری۔ سہمے ہوئے، ݙرے ہوئے، گھبرائے ہوئے۔ کہیں کوں کوئی بندہ آندا نظر آئے تو چھپ جاندے۔ جے اندر جاوے، پھر ویندے ہن تے پھر ٹردے ہن۔ سال دی قید، گوشت آ ڳئی، نکے بھرا نوں 7.5 سالاں دے ویر ہاں۔ میں آ ڳیا جس مصائب سݨدا رووݨ آلیو۔ اے جدوں حارث دے بوہے کوں گزرے نا، ایندے گھروں آواز پئی آندی ہے، انما یرید اللہ، بھلا وی ہائے کرݨ آلا۔